اسلام عليڪم اڄ مان توهان سان زبردست ريسيپي شيئر ڪيان ٿي بيهن جو بروسٽ آج مين يي بيھ جو هين ڪنول ڪڪڙي بھي ڪهتي هين اس ڪو لوٽس روٽس انگلش ۾ ان ڪي ان ڪا مين بروسٽ بنا رهي هون اس سي پهلي مين چڪن اور انڊي ڪي ساٿ اس ڪا بروسٽ بنا چڪي هون آج مين بنائون گي ويجيٽيرين بروسٽ تاڪه جو انڊا اور چڪن وغيره نهين کاتي ان ڪي ليي بھي ايڪ ويرائٽي هوني چاهيي سب سي پهلي يي بيھ جو هين وو مين ني بوائل ڪر ليي ٿوڙا سا نمڪ ڊال ڪي اپني ضرورت ڪي حساب سي لي لي موٽي پيسز ڪاٽي هوئي ايڪ ايڪ انچ موٽي ٺيڪ آ بيھ جيڪي هين ٿورڙو لوڻ وجهي ۽ بوائل ڪري ڇڏيا آهن هڪ انچ ٿلها پيسز هن هن جا اهي تان ڏسي سگهو ٿا ان کان سواء اسان کي کپندو هڪڙو پٽاٽو ايڪ آلو مين ني ابال ليا هي ابي اس ڪو مين ميش ڪر لونگي. اور يي ايڪ ڀرا هوا ٽيبل اسپون ليمن جوس، دو جوي لسن ڪي پيس ليي هين. ٿوم جون ٻه ڳڙيون پيهي ورتيون هن. هڪڙو وڏو ڀريل ٽيبل اسپون فل ليمن جوس آ ۽ هتي آهي اڌ ٽي اسپون ڪارا مرچ، اڌ ٽي اسپون لوڻ، آڌا آڌا ٽي اسپون ڪالي مرچ اور نمڪ. تو ابھي سب سي پهلي همين ڪرنا يي هي ڪي يي جو ليمن جوس هي اور لسن يي هم اس مين ڪرين گي مڪس اڇي طرح سي پوري مين ڦيلا لين گي اور اوپر سي يي ليمن جوس ڊالين گي اور ان سب ڪو مين مڪس ڪر رهي هون اڇي طرح سي تاڪه يي ساري پيسز پي لگ جائي اس ڪي بعد هم آلو ڪو ڪرين گي ميش اور يي نمڪ اور ڪالي مرچ اس مين مڪس ڪرين گي ٺيڪ آ هي مان سڄو بيهن تي مڪس ڪندم ٿوم ۽ ليمو ۽ پٽاٽي کي ميش ڪري مان هن ۾ ڪارا مرچ ۽ لوڻ مڪس ڪندم. ڪارا مرچ ۽ لوڻ مان هن پٽاٽي کي ميش ڪري مڪس ڪري ڇڏيو آهي. یہ دیکھیں یہ ابلے ہوئے بيھ جو ہیں ان پہ میں نے اچھی طرح سے لیمن جوس اور پسا ہوا لہسن لگا دیا ہے۔ اب ہمیں کرنا یہ ہے کہ ہم ایک ایک پیس اٹھائیں گے بيھ کا اور اس ۾ ڀرين گي يي آلو ڪا مسالا ٺيڪ آ هڪڙو هڪڙو اسان پيس کڻنداسي بيهن جو ۽ ان ۾ اسان پٽاٽن جو مسالو ڀرينداسي دونو طرف سي اڇي طرح سي تاڪي اس ڪي اندر جو هي وو پراپر فلنگ هو جائي اس ڪو ڀر لين گي اور نمڪ مرچ هلڪا يا تيز آپ اپني مرضي سي رک سڪتي هين ٺيڪ آ سو هيئن اسان سڀني بيهن کي ريڊي ڪنداسي اسي طرح سي ايڪ ايڪ پيس ڪو ليتي جائين گي اور اس ڪي اندر جو هي فلنگ ڪرتي جائين گي. ۽ ٿوري محنت ٿي لڳي پر ڏاڍي هڪڙي مزيدار شيء ٺهندي ان کان پهريون مان چڪن جو مسالو فل ڪري چڪي آهيان هنن ۾ توهان چاهيو ته اها منهنجي ريسيپي ڏسي سگهو ٿا اس سي پهلي جو هي وو مين ني چڪن فل ڪيا ٿا اس ۾ چڪن ڪا قيمه تو آپ اگر چاهين تو وو ريسيپي ديک سڪتي هين اب يي ساري جو هين ڪمپليٽ ڪرني ڪي بعد ڦر مين آپ سي شيئر ڪرون گي. ٺيڪ آ ۽ سڄا مان ڪري وڃان سڀني جي فلنگ ٿي وڃي ان کان پوء مان توهان سان شيئر ٿي ڪيان. سڀ پٽاٽا جيڪي آهن فل ٿي ويا یہ جتنا بھی آلو کا مسالا تھا وہ اس میں فل ہو چکا ہے اور یہاں پہ یہ پلیٹ ہے خالی اور اس میں کچھ لہسن اور لیمن جوس ابھی بچا ہوا ہے اس کو میں یوز کروں گی ٹھیک ہے۔ هي ڏسو هي مان کنيو آهي ميدو، یہ میدا ہے سمپل اور اس میں میں نے چٹکی بھر نمک، چٹکی بھر کالي مرچ اور چٽڪي ڀر پسي هئي لال مرچ ڊال the هي. ٺيڪ آ هي ميدو کنيو آ مان هاف ڪپ ان ۾ مان چپٽي لوڻ جي، چپٽي ڪارن مرچن جي، چپٽي پيٺل ڳاڙهن مرچن جي مڪس ڪئي آ ۽ هاڻي هن ۾ پاڻي وجهي هن کي اسان مڪس ڪنداسي ايترو جو هڪڙو گهاٽو بيٽر ٺهي پئي. اچھا يي ابھي اس مين ھم پاني ڊالين گي اس ڪو مڪس ڪر ڪي ايڪ گاڙھا سا بيٽر بنائين گي پاني مين اس ٿالي مين ڊال رھي ھون تاڪي يي جو لھسن ھي اور ليمو ڪا جوس جو ھي وو اس مين شامل ھو جائي بسم الله الرحمن الرحيم اس ڪو ڪسي وسڪ سي مڪس ڪرين جلدي جلدي سي تاڪي اس مين گٺليان نھي بني ٺيڪ آ ان ۾ لمس ان ۾ ڳنڍا ڳوڙها نه ٿيڻ گهرجن ان ڪري ڪنهن وسڪ سان ان کي جلدي جلدي گهمايو ته جيئن هڪڙو سٺو ٿڪ پيسٽ ٺهي پئي. ٿڪ يعني بلڪل ڳوهيل اٽي وانگر نه هجي بلڪه ٿورو نرم هجي. ته هن ۾ مان ٿورو ٻيو پاڻي وجهندم ۽ هن کي اڃا چڱي طرح سان گهمائيندم. ابي اس ۾ ٿوري ٿوري سي گٺليان هين تو مين اس ۾ ڪجهه اور ٿورا سا پاني ڊال دونگي ذرا سا اور اس ڪو اڇي طرح سي مين مڪس ڪر لونگي. اور يي ڪام جو ٿا يي دونو هاٿون سي ڪرني والا ٿا اس ليي ڪيمرا رکني ڪي بعد يي جلدي سي هو گيا اس مين بي مين ذرا سا اور پاني ڊال ليتي هون يي ڏسو ايڪ دم سي بهت سارا پاني نهين ڊالنا ورنه يي ايڪ دم سي پتلا هو گيا تو ڦر اور اس مين ميدا آٽا ڊالنا پڙي گا ٺيڪ آ سو هن کي اسان ڪيون ٿا مڪس. हिकिड़ो घाटो बैटर ठाहिणो आहे। आप देख लें ये कितना गाढ़ा है, ठीक आहे, हेतिरो घाटो। अच्छा, इसके साथ ही मैंने यहाँ पे ऑयल जो है वो गर्म करने के लिए रख दिया है, लो फ्लेम पे काफ़ी देर से रखा हुआ है और ये अच्छी तरह से इसको गर्म हो जाना चाहिए, ठीक आहे। तेल जेको आहे मां हल्के बाहि ते तेल इलाही देरि खां रखियो आहे, पर हिनखे तेज़ गरम थियणु खपे। तेज़ गरम एतिरो न थिए जो हिन मां धुआं निकिरनि। तेल मां अगरि धुआं निकिरणु शुरू थी वञे न त तेल जी क्वालिटी सम्झो ख़राबु थी वई आहे, उहो खाइण जहिड़ो न आहे। तेल अगर इतना तेज़ गर्म हो जाए कि इसमें से धुआं निकलने लगे तो इसका मतलब है तेल की क्वालिटी ख़राब हो चुकी है, उसको नहीं खा सकते, वो सेहत के लिए नुकसानदेह होगा। तो अभी जो है ये गर्म हो रहा है यहाँ पे और ये सारे जो पीसेस हैं बिह के ये हम इसमें डिबोएंगे, ठीक आहे। सॼा बिहनि जा पीसेस असां हिन में ॿोड़ींदासीं चङी तरह ऐं उन खां पोइ असां ब्रेड क्रम्स में हिननि खे कवर कंदासीं, रोल कंदासीं ऐं पोइ डीप फ्राई कंदासीं। ये ब्रेड क्रम्स हमारे घर के बने हुए हैं, जो डबल रोटी के स्लाइस बच जाते हैं या जो हम सैंडविचेस बनाते हैं उनके किनारे बच जाते हैं, तो उससे हम ये फ्रेश ब्रेड क्रम्स बना के फ्रीज़ कर लेते हैं। तो अभी थोड़ी देर पहले मैंने इनको निकाल के रखा था, ठीक है। कुझु देरि पहिरियों मां हिननि खे कढी रखियो हो। अगर आपके पास ड्राई जो है वो ब्रेड क्रम्स हो तब भी ठीक है, इस तरह के हो तब भी ठीक है। सो हाणे असां सभिनी खां पहिरियों त तेल गरम कंदासीं प्रॉपरली। तेल को अच्छी तरह से गर्म हो जाना चाहिए। मैं इसकी आग थोड़ी सी बढ़ा रही हूँ ताकि ये गर्म हो जाए। और अब ये तरीका होगा कि एक एक पीस हम बिह का लेंगे, इसको रोल करेंगे हम इस मैदे के बैटर में और फिर ब्रेड क्रम्स में, ठीक आहे। हिकु हिकु बिह जो पीस खणी असां उनखे पहिरियों मैदे वारे हिन बैटर में रोल कंदासीं ऐं पोइ असां ब्रेड क्रम्स में हणंदासीं त हिन जी हीअ शिकल ठही वेंदी। उन खां पोइ असांखे हिननि खे करिणो आहे डीप फ्राई। ये 3-4 अभी मैं बना लेती हूँ इस तरह से, और जब तक तेल तेज़ गर्म हो जाए, क्योंकि देखिए इसमें अंडा नहीं है तो इसकी बाइंडिंग थोड़ी सी जल्दी ख़राब हो सकती है, इसलिए ठंडा तेल ना हो या हल्का गर्म ना हो, तेज़ गर्म होना चाहिए ताकि इसमें ये जाते ही जो है वो एकदम से पक जाए। क्योंकि हमारे आलू भी उबले हुए हैं, बिह भी उबले हुए हैं, कच्चा तो इसमें कुछ है नहीं, सिर्फ हमें इसकी कोटिंग को ही पकाना होगा, ठीक आहे। सो पटाटा ॻरियल आहिनि, बिह बि ॻरियल आहिनि, त असांखे हिन जी कोटिंग खे पचाइणो आहे। त असां हिनखे तेज़ गरम तेल में विझंदासीं जीअं हिकदमि हे वञण सां ई पची वञे, फाटी न पए। छो त असां जॾहिं अंडो विझंदा आहियूं न, अंडे जो बैटर ठाहींदा आहियूं त उन में त हे प्रॉपरली जेको हूंदा आहिनि बंदि थी वेंदा आहिनि ऐं हिकदमि पची वेंदा आहिनि, पर हिन में अंडो नाहे, तंहिंजे करे असांखे थोरो एहतियात करिणो पवंदो। तेल असांजो गरम थी वियो आहे, विझूं था हिन में। बिस्मिल्लाह रहमान रहीम। ठीक है, और इसके साथ ही मैंने यहाँ पे एक अखबार बिछा के और उसके ऊपर टिश्यू पेपर्स रख दिए हैं, पेपर टॉवल्स रख सकते हैं। डायरेक्ट अखबार पे कभी भी इस तरह की कोई चीज़ नहीं रखनी चाहिए, ठीक है। अखबार जे मथां डायरेक्ट असांखे अहिड़ो कुझु न रखणु घुरिजे, छो त अख़बार जो जेको इंक हूंदो आहे उहो सिहत जे लाइ सख़्तु नुक़सानदेह आहे। ये देखिए मीडियम फ्लेम है इस वक्त इसका, मीडियम हाई। जेसि ताईं इहे पचंदा त असां हिकु ॿ ॿिया रेडी करे वठंदासीं। ये इसी तरह काम होता है कि जब तक वो पक रहे हैं हम तब तक इधर दूसरे रेडी कर लेंगे। तो ये एक बहुत ही प्यारी, बहुत ही ज़बरदस्त, मज़ेदार सी रेसिपी है। आप शाम की चाय के साथ बना सकते हैं, बच्चों को लंच बॉक्स में दे सकते हैं। तो ये हर तरह से, और ये कोई आपके घर में कोई टी पार्टी हो तो उसमें भी बना सकते हैं, ठीक आहे न। सो ॾाढी मज़ेदार ऐं ज़ाइक़ेदार हीअ रेसिपी आहे जेका तव्हां मुख़्तलिफ़ मौक़नि ते घर में ठाहे सघो था, ॿारनि खे लंच बॉक्स में बि ॾेई सघो था। नंढा वॾा सभई घर में हिनखे ज़रूरु पसंदि कंदा। तव्हां इहा ट्राई करे ॾिसजो ऐं कमेंट करे मूंखे ज़रूरु ॿुधाइजो त तव्हांखे इहा रेसिपी कीअं लॻी आहे। मेरी ये रेसिपी अगर अच्छी लगी हो तो आप इसको वीडियो को शेयर करें, कमेंट करें, लाइक करें और मेरे चैनल को सब्सक्राइब करें ताकि ज़िंदगी रही तो इस तरह का और बहुत कुछ मैं आपके साथ शेयर करने वाली हूँ, तो आप वो देख सकेंगे, ठीक है। सो असां पचाइण जो सिलसिलो जारी था रखूँ। ये पक चुके हैं, इनको निकाल के अब वो दूसरे डाल लेंगे और इसी तरह ये सिलसिला चलता रहेगा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। هي ڏسو، يقين ڪيو ايڏي زبردست خوشبو ٿي اچي هن مهل ليمو ۽ ٿوم ۽ اهو مصالحا ملائي ڪري سمپل مصالحا بس ڪارا مرچ ۽ لوڻ ته باقاعده پوري بروسٽ جي خوشبو جيڪا آهي ڦهلجي وئي آهي. اڃا هتي ڪجهه پيسز باقي آهن. بهت هي زبردست خوشبو آ رهي هي اب آپ تب انجواء ڪرين گي جب آپ اسڪو ٽرائي ڪرين گي. ۽ ٻي اها ڳالهه ياد رکو ته بيهه جيڪي آهن هميشه تازا هجن فريش. باسی جو بهه هوتي هين رکي هوئي وو ايڪ تو ڪالي هو جاتي هين ابالني سي اور دوسرا وو گلتي نهين هين يا بهت دير سي گلتي هين يا بلڪل نهين گلتي تو مزا نهين آتا کاني مين. ٺيڪ آ سو هي مزيدار ريسيپي تيار آ. آپ مجھي بتائي گا آپ کو ڪيسي لگي، ديکھني مين ڪيسي لگي اور کاني مين ڪيسي لگي وو تو پڪاني ڪي بعد بتا سڪتي هين. هميشه مان چوندي آهيان پيار سان ڪم ڪيو، پنهنجي ٻولي سان پيار ڪيو، پنهنجي ٽائيم جو صحيح استعمال ڪيو، کاڌو هميشه پيار سان پچايو. سو هي پيار سان پڪل منهنجو بروسٽ ريڊي آهي. هن کي توهان سمپل جيڪو آهي ڪيچپ سان يا ڪنهن به قسم جي ڊپ ٺاهي ڪنهن به قسم جي ساس سان توهان هن کي سرو ڪري سگهو ٿا. ڪسي بي ساس سي ڪوئي ڊپ آپ بنانا چاهين اسپيشلي ڪيچپ ڊفرنٽ ٽائپس ڪي آتي هين اس ڪي ساٿ آپ اس ڪو سرو ڪر سڪتي هين. سو موڪلايون ٿا هاڻي ۽ هي بس پچڻ وارا آهن ته ان کان پوء اسان ڪنداسين هن ڊش کي انجواء. ٺيڪ آ سو توهان به انجواء ڪري سگهو ٿا ضرور ٽرائي ڪجو. الله واهي.